سڪندر چانڊيي کي 500 روپيا انعام ۽ فيصلن جي جج سينيئر پهلوان مولا ابو کي 500 روپيا انعام ڏنو. ٻئي پهلوان شڪريو ادا ڪن ٿا محمد صالح پتافي صاحب جو. بخاري کي نوٽنگيون ورکائون وڃ بارشون پيون ٿيون پون مل توهان جا حوصلا ڪم نه ڪندا وڄ وغيره آصف زرداري آ زرداري ۽ چاچڙ بلا ٻاڙي ڪوشش آ پهلوان چاچڙ جي مل ٿئي جٺوا مل ٿئي مل ٿئي زرداري مل ٿئي بابا ها ها تو پهلوان آصف زرداري ۽ پهلوان جٺوا هيڏا وارا پهلوان زرداري جا زرداري جا وارا. زرداري گهمائي پيو، چاچڙ بچي پيو. واري ڪش ڪئي آ پهلوان چاچڙ، چاچڙ ٽنگيو آ، چاچڙ ٽنگيو آ، اٺوڻ ڦاسايو چاچڙ قابو آ، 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 گرفت جاري آ ٻنهي پهلوانن جي، واهه پٽ چاچڙ. واهه انعام ڏيو پهلوان چاچڙ کي، اچي پهلوان حاجي علي خان جمالي. اچي پهلوان حاجي علي خان جمالي موڪلي دستي صاحب جا قرب لک احسان. هاڻي محمد الياس صاحب جو اڄوڪو انعام 600 روپيا ٿي ويو آ. هٿ وڌيا پهلوان چاچڙ. پهلوان غلام نبي شيدي کي مليا 500 روپيا چاچي محمد الياس دستي صاحب جو مون کان وٺي وڃي چا بلوس کي اڳ ڇڏ مان ملهه ڪرايان. هيڏا وارا پهلوان زرداري جا زرداري جا وارا. گهمائي پيو زرداري، چاچڙ بچي پيو، وري چٺو آ پهلوان زرداري آ، آ چاچڙ آ چاچڙ، خانداني ملهئي. وري زرداري چاٺو آ، هي شير پنجاب بشير چاچڙ جو فرزند آ، ڀلو ملها. وري چٺو آ پهلوان زرداري، گرفت جاري آ زرداري جي، چاچڙ ٽنگيو آ، ٽنگيو بيٺو آ چاچڙ، آ چاچڙ آ چاچڙ، واهه ڙي پٽ چاچڙ. هي شير پنجاب جو فرزند آ بشير چاچڙ جو انعام ڏئي ملها.